هي مان جو هڪڙو دوست آ شاعر اسلام ڏاڍو مون سان پيار ڪندڙ آ هينئر بيماريء واري بستري تي آ ڪافي تڪليف ۾ هيو الحمدلله هاڻي ڪجهه بهتر آ ڪافي وقت بيهوش به هو آهي ڏاڍو پيارڙو نالو اٿس برادر محترم عبدالوهاب عبدالوهاب نالو پاڻ قوم جو ڀيو شعر مان ان جا ڪجهه ڪافي ڳايا اٿم عاجز ڀيو عاجز جي نالي سان ان بيماري واري حالت ۾ جڏهن افاقو ٿيس ته مون ڏي هڪڙي هي شعر موڪلين ته مان رب جي آڏو هڪڙي مناجات ڪئي آ منهنجي دل گهري ٿي ته ويندي ويندي مان توهان جي آواز ۾ اهو ٻڌان. ڏاڍو دل جي درد سان ڪئي اٿائين. هر هڪ ماڻهو الله سڀني کي حفاظت ۾ رکي پر ڪڏهن ڪڏهن تڪليفون سڀني تي اينديون آهن. انهن تڪليفن کي هر ڪو پاڻ ڏي سامهون رکي رب سان رب سان ٻانهڙو پنهنجو حال احوال اوري. هن بزرگ به اها ڳالهه ڪئي آهي. چئي رب معاف تون ڪر منهنجي دانهن سڻي. ڏي مون کي شفا هيڻو حال ڏسي. آهيان ورتل ڏاڍو بيماريء ۾. ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. رب معاف تون ڪر منهنجي دانهن سڻي ڏي مون کي شفا هيڻو حال ڏسي آهيان ورتل ڏاڍو بيماريء ۾ ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي آهيان آهيان ورتل ڏاڍو بيماريء ۾. ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. لاچار پيو هڪ هنڌ هان ڌڻي. تنهنجي فضل ۾ آهي اميد گهڻي. لاچار پيو هڪ هنڌ هان ڌڻي. تنهنجي فضل ۾ آهي اميد گهڻي. ڏيندو تون ئي شفا آهين سڀ کي ڏيندو تون ئي شفا آهين سڀ کي خدا پيو تو ڏي ڏسان ٿو نظر کڻي آهيان ورتل ڏاڍو بيماريء ۾ ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي رب معاف تون ڪر منهنجي دانهن سڻي ڏي مون کي شفا هيڻو حال ڏسي آهيان ورتل ڏاڍو بيماريء ۾ ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. تنهنجي پڪڙ خدايا ڏاڍي آ، جنهن کي پڪڙي ڇڏائي نه ڪوئي سگهي. تنهنجي پڪڙ خدايا ڏاڍي آ، جنهن کي پڪڙي ڇڏائي نه ڪوئي سگهي. ڪندي معاف وري ڀي تون ئي آن. ڪندو معاف وري ڀي تون ئي آن ڏئي سکت بندي کي ٿوري گهڻي ڪندو معاف وري ڀي تون ئي آن ڏئي سکت بندي کي ٿوري گهڻي آهيان ورتل ڏاڍو بيماريء ۾، ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي، رب معاف تون ڪر منهنجي دانهن سڻي، ڏي مون کي شفا هيڻو حال ڏسي، آهيان ورتل ڏاڍو بيماريء ۾، ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. مون کي عضوا سلامت سارا ڏنئي، ڪيان شڪر جيڏا سي. سي ٿورا هن. مون کي عضوا سلامت سارا ڏنئي، ڪيان شڪر جيڏا سي ٿورا هن. هڪ ٿوري جهلڪ تو ڏيکاري آ، هڪ ٿوري جهلڪ تو ڏيکاري آ، وئي بند اک آهي منهنجي کلي. هڪ ٿوري جهلڪ تو ڏيکاري آ، وئي بند اک آهي منهنجي کلي. آهيان ورتل ڏاڍو بيماريء ۾، ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. رب معاف تون ڪر منهنجي دانهن سڻي. ڏي مون کي شفا هيڻو حال ڏسي. آهيان ورتل ڏاڍو بيماريء ۾، ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. ڏيندين عبد عاجز کي شفا مالڪ، ٻي در ڏي نه ويندو اي خالق. ڏيندين عبد عاجز کي شفا مالڪ، ٻي در ڏي نه ويندو اي خالق. وري تون ئي سائين گهمائيندين. وري تون ئي سائين گهمائيندين، جهولي تنهنجي اڳيان مون آهي جهلي. وري تون ئي سائين گهمائيندين، جهولي تنهنجي اڳيان مون آهي جهلي. آهيان ورتل ڏاڍو بيماريء ۾، ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. رب معاف تون ڪر منهنجي دانهن سڻي، ڏي مون کي شفا هيڻو حال ڏسي. آهيان ورتل ڏاڍو بيماريء ۾، ڇڏ پنهنجي ڪرم جي مهر هڻي. اوهان سڀني کي به عرض ٿو ڪيان ته انهي مرد قلندر جي لاء رب کان شفا جي دعا ضرور گهرو. منهنجو به ڏاڍو پيارڙو آ. الله تعالي کان دعا ٿو ڪيان ته الله تعالي وري اسان کي صحت سان انشاء الله گڏ رهائيندو. السلام عليڪم.